السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اللہ کریسے سارے بھرا خیریت نال ہوسو۔ تے اڄ جیویں بھراویں کوں پتہ ہے کہ میری دکان دا رنگ تھیندا پیا تے میں اتھے رنگ کرویندا ٻیٹھا ہم۔ تے اتھاں ساݙے علاقے دا مشہور و معروف مالشی بلو صاحب آ ڳئن۔ تے اوں آکھیا، یار اڄ میں تیݙی مالش وی کرینداں، جو کافی عرصہ ٻیٹھا رہ ڳئیں، اڄ تیݙے جوڑ کھولوں تے تیکوں مالش وغیرہ کرینداں۔ تے ہیں سانگوں آیا ٻیٹھے اڄ ساکوں مالش کرݨ واسطے۔ تے ٹپدا جو پیا ہا بلو صاحب، لیکن بلو صاحب دی مالش پورے احسان پور دے وچ بالکل مشہور ہے تے ٻہوں زیادہ مشہور ہے، کیونکہ ایں توں جیواں ہک دفعہ بندہ مالش کرا گھنے تاں ایویں چا سمجھ جو سارے ݙکھڑے دور تھی ویندن۔ بالکل جیڑھا انسان ہلکا پھل تھی ویندے۔ ایجھا جادو ایندے ہتھ اچ جو مالش کرݨ دا تاں جیں کوں ماسٹر آکھیا ونڄے، اے ماسٹر ہے۔ تے ایسی مالش میں اڄ تک کافی دوستاں نوں مالش کرائی سے، ٻنہیں نوں وی مالشاں کرویندے سے، لیکن ایہو جی مالش اڄ تک کہیں بندے نوں کینسے کرائی، نہ کئی کر سڳدے۔ بلو صاحب ٻہوں وݙا مالشی ہے۔ او ہیندے کٹھے آپاں حال حوال وی کریندے سے، تہاکوں ایندا حال حوال سݨیندے سے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام سائیں۔ سردار، تیݙا ناں کیا ہے سدھا؟ اسلم۔ اسلم۔ سݙیندے کیا ہن تیکوں؟ بلو۔ بلو۔ تلی کوں کتنا عرصہ تھی ڳئے تیکوں تلی مریندے ہوئے لوکیں کوں؟ سائیں، 8، 10 سال تھی ڳئے۔ 10 سال تھی ڳئے۔ بڑا ناں ہے تیݙا تلی اچ یار، ہک وار ذہن فریش کر ݙیندی۔